من جميعا سلام الله أبدا ما بقيت وبقي الليل والنهار. السلام على الحسين وعلى علي بن الحسين وعلى أبي الفضل العباس. أما بعد، فقد قال الله حكيم في قرآن الكريم: بسم الله الرحمن الرحيم. وأما السائل فلا تنهر. بلند آواز صلوات خاندان آل بیت۔ خالق اکبر بانیان جو پر خلوص سالانه تڏو هي اهتمام مولا قبول مقبول فرمائي۔ خالق انهن کي، اوهان کي، اسان کي ڪڏهن ڪنهن ڪميني جو محتاج نه بنائي۔ خدا انهن کي ايترو ڏي جن به اراڪين گڏجي اهتمام ڪيو آهي، هي انهن جي پشت در پشت در پشت ۾ تا قيامت سلسلو قائم و دائم رهي۔ جيترا پري پري کان دوست ويٺا هو، خدا اوهان کي وري پنهنجي ٻچن سان خير عافيت سان پهچائي۔ هي ويڙها، هي شهر آباد رهن۔ ذڪر حسين ۾ توکي مون کي موت اچي، ان دعائن جي لاء هڪ بلند صلوات۔ حڪم جي تعميل ڪندي حاضر ٿيس۔ مزاج کان واقف هو، ڳالهائيندو ته به گفتگو ٿيندي، نه ڳالهائيندو ته به گفتگو ٿيندي۔ پنڌ ٿورو پري هو، پر ڪوشش ڪيم ته واعدو ڪيو آ ته پهچجي، نه ته 19 20 ٿئي ها۔ ڪلهه جنهن جڳهه تي گفتگو اسان جي بچل شاهه ڳوٺ ۾ مڪمل ٿي هئي، گفتگو ڪنٽينيو ڪندس اتان کان فضائل ۽ مصائب۔ ايس سي تائين توهان سان واعدو هو، سڄو ڏينهن جو مجلس سڀ آئون پڙهي آيو آهيان۔ هي توهان وٽ اڄوڪي ڏينهن جي آخري آ، جيستائين اوهان اوٻاسي نه ڏيندؤ آئون پيو پڙهندس۔ جٿي به توهان اوٻاسي ڏيندؤ آئون گفتگو اتي ختم ڪندس۔ اڄ اوهان جو به امتحان آ، منهنجو به، ڏسان ڪير ٿو ٿڪجي۔ ڪوشش اها هوندي ته اسپيچ اهڙي ٿئي تاڪه پنهنجو به ڪا شيء کڻي وڃي، پرائو به ڪا نه ڪا شيء کڻي وڃي۔ قرآن جي آيت پڙهي ٿم، الله ٿو چئي ۽ بس سائل کي نه موٽاء۔ آيت جو ٻيو حصو آ، واما بنعمت ربک فحدث۔ الله ٿو چئي ٻه عمل ڪر، هڪ سائل کي نه موٽائجان ۽ نعمتن تي ڪرڪو نه ڪجان۔ شڪر جيترو ڪندين آئون اضافو ڪندو ويندومانء، جيترو ڪندين اضافو ڪندو ويندومانء، جيترو ڪندين، جيترو ڪندين نعمتن تي تون شڪر ڪر، اضافو توکي آئون ڏيندس۔ سائل کي دڙڪو نه، نعمت تي ڪرڪو نه۔ اسان وٽ کوڙ اهڙا ماڻهو آهن، هوٽل تي 5000 جو بل خوشي سان ڏيندئي، مسجد ۾ پکو خراب آ ڏي، اهڙا سور ٻڌائيندئي، چوندو جيڪو چندو ٿيل آ سڀ هن کي ڏئي ڇڏيان۔ الله ٿو چئي نعمتن تي شڪر ڪر، ڪرڪو نه ڪر۔ قلندر جو قسم ٿي جھاڳ جاوان، پهريون ٿو چوان جملو ڏسان ڪجو ته هتي آ ڪجو ٻارا ڪيڏيون نعمتون انهن اسان تي موڪليون، ڪيڏيون ڪيڏيون ڏنئي نعمتون، ڪيڏيون ڏنئي، جي اڃا تون ڪونه پهتين۔ وڏو ڪرم سائين اهو نه ڪيائين، وڏو ڪرم اهو ڪيائين جو 18,000 عالمين ۾ اسان کي ماڻهو ٺاهيائين، انسان ٺاهيائين، جي اڃا تنهنجو خيال ناهي۔ ان ماڻهو ته کوڙ نه، ماڻهو کوڙ، ڪي بتن جا پوڄاري، ڪي باهه جا پوڄاري، ڪي ڳئون جا پوڄاري۔ وڏو ڪرم ڪيائين جو اسان کي وري سهڻي نبي جو امتي بنايائين۔ امتي ته کوڙ۔ امتي ته کوڙ ڪي پنهنجا ڪي پراوا ڪي هوٽلن تي ويهي رهن ٿا جاڙي خدا جو قسم ڪرم اهڙو ڪيئين جو اسان کي وري رستي اهڙي سان لاتئين جو در علي اسان کي ڏني اهڙو جو ڌيء ۽ ماء جي سامهون به علي جي نالي کڻندي تنهنجو ڪنڌ ڪڏهن جهڪندو ئي ڪونه. جاڳي پيا ڪيڏو ڪرم ڪيائين ڀلا هن مهل تائين توهان جو ويٺا هيو نه ٿڪيو نه بور ٿيو قلندر جو قسم the اندر کي راحت اچي ٿي نه تڏهن غالباً ڪل جملو پڙهيم پر مان چاهيندو آهيان ته هر هڪ جڳهه تي پڙهان ڇو جو ان هستي جا حق ايڏا آهن امام ٿو چئي من وجد في قلبه برد حبنا ٺيڪ آ برد معنيٰ سائين اي سي ان جي معنيٰ ڇا اي سي امام ٿو چئي جيڪڏهن ٻاهر ٿڪاوٽ هجئي ڪم ڪار به هجئي ذهن ۾ صبح دڪان تي به ويندس کولڻو به آ ميڊيڪل اسٽور پر جي ته به ذڪر علي ۾ ها ۾ لڳئي اي سي. جملي کي مٽائي چوان جيڪڏهن ساڍي يارهين بجي به هانء پوئي ٺري ڳوٺ گهر ياد توکي نه هجي ڇا ڪر هتي ويٺي جنهن مهل هانء ۾ نه اچئي اي سي پوء ڏاڏو چاچو مامو مامو نانو ياد هجئي نه هتي ويٺي اکيون ٻوٽي پنج دعائون امڙ کي ڏئي ڇڏجان. ڇو مولا امام ٿو چئي ماء کي پنج دعائون ڏجان جنهن ٿڃ ۾ توکي پليت پير جو نه علي جو عشق گڏ پياري ڇڏيو. هاڻي لائيو فون وارا هڪ منٽ بند ڪندو. اڇا روايت اصلي جيئن ائين پڙهندو اصلي روايت معصوم ٿو چوي هي لفظ مائيڪ ٿورو هٽندو اصلي روايت هي جڏهن به هام پوي ٺري پوء امڙ کي دعائون ڏي ڇو فانها ما خان في حق اباک جڏهن علي جي نالي تي هانء ٺرئي امڙ کي دعا ڏي جنهن تنهنجي پيء جي حق ۾ خيانت ڪانه ڪئي. هاڻي ٻڌو ڪلام جا مفهوم ٻه آهن. ڪلام جا مفهوم ٻه، هڪ آهي مفهوم موافق، هڪ آهي مفهوم مخالف. آسان ڪيا، هڪ معنيٰ سڌي، ٻي الٽي. بالفرض فقير الله بخش ٻه ٽي فونون ڪيون، مان چوان سائين طبيعت ۾ مزو ناهي، روڊ بند آ، مينهن لڳو پيو آ ڏاڍو قهر جو، ٿي ويا آهن 11، سائين معصومي صاحب پڙهي ٿو، بس هاڻي ڇڏ. چي معنيٰ تون نه ايندين. مان نه چيومانس، پر اهي بهانا ڪرڻ معنيٰ اڳيون ماڻهو ته معنيٰ ماڻهو ٿو چئي ته هن جي اچڻ جي نيت ڪونهي، اڃا ڪونه پهتو. هڪڙي معنيٰ سڌي، هڪڙي معنيٰ ابتي، هڪ مفهوم موافق ٻيو مفهوم مخالف. مان ڪيم هن مهل معنيٰ ڪهڙي مفهوم موافق. امڙ کي دعا ڏي، جنهن تنهنجي پيء جي حق ۾ خيانت نه ڪئي آ، جڏهن هان پوي ٺري. قلندر جو قسم the الٽي ڪيو معنيٰ. معنيٰ اگر ذڪر علي ٻڌي ڪنهن جي اندر ۾ کلي پوي هيٽر، پوء اسان کي ڪجهه نه چئو ته هنن ويل ڪيو آ رڳو علي رڳو علي، پوء وڃي بد دعا ڏي. هٿ بلند ٻئي هٿ بلند جي سمجهي آئو ته حيدري. ڪيڏو ڪرم ڪيو اٿئين خدا جو قسم آ ڪيڏو ڪرم ڪيڏو ڪرم ڪين در توکي مون کي ڪهڙو ڏني توکي اهڙا پير مليا هتي به توکي مولوي پڙهائي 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 قبر ۾ به توکان پڇندا ملائڪ گهر ۾ وڃي تون چوندي ڌيئن جي سامهون اما تنهنجو پير به علي منهنجو پير به علي تنهنجو مرشد به حسين منهنجو به مرشد حسين ۽ جن کي امام نه مليو هجي. بلي آئون اهو لفظ مائيڪ تي نه چوندس. ٺيڪ آ صلوات پڙهو گڏجي ڪري هلي منهن جو لفظ. وري چئو. توهان ڏکيائو ڀلي چئو مون کي مائيڪ تي اچڻو آهي. ٺيڪ آهي هاڻي اڳتي هلون. الله ٿو چئي نعمتن تي ڪرڪو نه ڪجو شڪر ڪر هر حال ۾. شڪر جيترو شڪر ڪندين نه هو ايتريون توکي عطائون ڪندو. هڪڙو پڙهي جملو مان منهنجي کان آيت اچان هوڏي اچان. سائين سائل پڇي ٿو الله جي حبيب 1,24,000 انبياء ۾ ڪوئي نبي تو جهڙو ڪونهي. ائين ئي آ سڀ امتي هي مالڪ ڪائنات جنهن جي لاء خلق ٿيو اهو ڪوئي ته افضل ڪونهي نه هي افضل ٻيا سڀئي. ٺيڪ آ مفضول. چي مولا پوء يقينن جيئن تون افضل ٻيا انبياء ائين ناهن ته پوء تنهنجي امت جهڙي به ٻئي ڪنهن نبي جي امت نه هوندي. بلڪل ائين آ جيئن منهنجي امت ائين ٻئي ڪنهن جي امت آهي ڪونه. اسان کان انبياء اڳيان ڀلا ها پر انهن جون امتون اسان کان ڀليون ڪونه هيون. جيئن اسان جو نبي انهن کان افضل، ائين هن جي امت به هنن جي امتن کان افضل. چي مولا ڀلا ڪا اهڙي شيء آهي جيڪا خدا تنهنجي امت سان مخصوص ڪئي هجي، ٻي ڪنهن امت کي نه؟ نبي ٿو چئي ها، الله جڏهن به هونء ڳالهائي پيو، وچ ۾ مون کي آڻي به چئي پيو، قل هو الله احد، چوين هو الله هڪ آ. چوين قل ان ڪنتم تحبون الله فاتبعوني، چوين جيڪڏهن ٿا چون ته منهنجي ٿا ڪن اطاعت پوء اطاعت ڪن تنهنجي، جيڪڏهن مون سان ٿا ڪن عشق ته اطاعت ڪن تنهنجي. هر هڪ شيء ۾ واسطو پيو ڏي مون کي، هر هڪ شيء ۾ واسطو پيو ڏي مون کي، پر چي هڪ شيء اهڙي آهي الله مون کان بغير منهنجي امت سان پاڻ ڳالهائي ٿو چئي او امت مصطفيٰ فاذڪروني اذڪرڪم، محمد کي ياد ڪر، علي جو عشق ڪري، تون مان رب جو نالو کڻ، آن الله تنهنجو نالو کڻندو. قلندر جو قسم the هو ٿو چئي فاذڪروني اذڪرڪم، تون مون جو ذڪر ڪر، آئون تو جو ذڪر ڪيان. هو هو ڪريم ٿي ٿو چوئي. صادق هاڻي هي تشبيهه تان ائين نه ڏجو ته جيئن مان ٿو چوان. روايت ۾ اگر ڪوئي گراٺ جيترو الله ڏي وڌي، خدا وک کان وڌيڪ ٿو وڌي. هي هڪڙي تشبيهه آهي، معنيٰ تون ٿورڙو سر، هو تو ڏي گهڻو. اڃا چوان هڪڙو لفظ. شرط آ جي اوهان جي غور هجي ته، ڇو جو ڳالهه ٿوري هائي آ. تون ٿورڙو هن ڏي اچ، هو تو ڏي اچي گهڻو. تون هن کي ياد ڪر، هو تو کي. الله ٿو چئي، يا عبدي اطعني فاجعلک مثلي. چيم ڳالهه ٿوري هيوي آ. الله ٿو چئي ٻانها، او منهنجا بندا، ڪوڙن پيرن کي ڇڏ. اهڙن کي نه مڃ جن جي ٻاهر به نه هلي گهر به ڪنڌ جهڪيل. ڀلائي گهر هلڻ تي توهان ماٺ ٿا ڪيو. جن جي گڙ نه ٿي هلي اهي پڙهو هڪ بلند آواز سان صلوات. يا يا عبدي اطعني بس پڙهجي وئي سچ ۾. يا عبدي اطعني فاجعلک مثلي. الله ٿو چئي او منهنجا ٻانها ڪوڙن کي ڇڏي ڏي. منهنجي اطاعت ڪر منهنجي منهنجي اطاعت ڪر منهنجي ڪنهن جي منهنجي اطاعت هڪڙو بيهو هاڻي هن جي اطاعت ڪيئن ڪيون هو هيٺ لهي ايندو ڪونه ٻڌائڻ ته هن کي من ايندو لهي ايندو لهي هيٺ لهي ۽ ڪو وڃي پڇڻ باقاڻي مت وري موٽي ئي نه. پوء ڪيئن خبر پئي اطاعت ڪيئن ڪيون؟ ڪيئن؟ جاڳو ٿا؟ ڪيئن؟ پوء هڪڙو عام مثال جيڪو آ سو ڏيندو آهيان، مشهور ۽ معروف آ، پوء ڪو رستو اهڙو اختيار ڪرڻو پوندو، جملي کي چينج ڪيان، سائين اهڙو پير ڳوليون، جيڪو اسان سان به جڙيل هجي، هن سان به جڙيل هجي. معنيٰ اسان جون عطائون اسان جا سڏ هوڏي ٻڌائي، هن جون عطائون هيٺ لاهي اچي. امام ڇا؟ پنجون امام ٿو چئي، اذ لولانا ولو شيعتنا علي الارض. جاڳي ٿو جيڪڏهن نه ڪمال آ. امام ٿو چئي اسان ته اسان آهون نه پر جيڪڏهن زمين تي بتول جو شيعو نه هلي ها ته آسمان تان ڪڏهن برڪت عزت لهي ئي ڪونه ها. اهو ٿڪل ڪنهن جو نعرو؟ ڇا ڇو الله سائين يا اب اڇا مان به چوان وچ ۾ ڪو اهڙو پير جنهن جو هيٺ به تعلق هو ته چئي نه اطاعت ڪر منهنجي پوء اطاعت ڪيئن ڪيون تنهنجي تون هيٺ ايندي ڪونه ٻڌائڻ. اسان مٿي وينداسين ڪونه. پوء ڇا ڪيون؟ وچ ۾ ڪو اهڙو پير ڳوليون، جيڪو اسان سان به هجي، هوڏي به هن جون آوازون هلنديون هجن. هتان جو 50 ماڻهو وٺي ڪير وڃي هليو وڃي، سائين فلائين پير سان منهنجي دوستي، وڃي پڇا ڪري، ڪاڏي ڀلجي پيو آهان؟ عزت ٿيندي، پر ڪمال آ تڏهن جڏهن وڃي هڪڙو پڇان پڇان ان جي هو ڪونه آيو آ، هو ڪونه آيو آ. هاڻي اهڙا پير اچن ڪڏهن جن جي هن ڏي هلي. مثال ڏيان هڪڙو مثال ڏيان. چانهه تان يقينن پيئندائو. ڪاڙهيندا ڪاڙهي آهي ڪي چانهه؟ آئون ڪونه ٿو گهرانو، ها ته ڪيو. چانهه ڪڏهن تان ڪاڙهي آ نه؟ ڊيلي. سڀ کان پهريون چانهه جي لاء ڪهڙي شيء ٿي کپي؟ اسان کائو پيئندا آهيون ايران ۾، عراق ۾. فقير 10 دفعا مثال ٻڌي ياد نه ڪئي اڃا. ڇو نجي کير ۾ چانهه ڪونه پيئندا آهيو؟ نه چانهه جي لاء شيء پهرين ڪهڙي؟ نه بغير پتي جي به ٺهندي. الائي ڪٿي ويٺا هو. نه هڪڙو ماڻهو ٻڌايو، هڪڙي ماڻهو باقي خير ٿي ويو. سڀ کان پهريون چانهه جي لاء ٿانء، ڇا؟ برتن، ٿانء، جنهن جو باهه سان به تعلق هجي، کير سان به تعلق. کير ته پيو آهي، هنڊي ڪونهي ته پوء هنڊي هجي، شاپر هجي، ڪا به هجي ته صحيح نه. کنڊ وڌي پئي آ، کير آهي، هنڊي ڪونهي ته باهه به آ، هر شيء، هنڊي ڪونهي ته ڪجهه ڪونهي نه. هي هاڻي مثال ٻيهر توکان مان پڇندس، وچ ۾ ڇا هجي؟ ٿانء هجي. ڇا هجي سائين؟ برتن. ڇو؟ چيم برتن جو باهه سان به تعلق آ. ڳالهه توهان کي ذهن ۾ هو هجي اهڙو پير، هيٺ به تعلق هوڏي به تعلق. هي جنهن مهل وچ ۾ ٿانء ايندو، هن ۾ تو هنيو کير، پوء هنئيس کنڊ پتي، پوء هيٺون باهه. هاڻي وچ ۾ رهندو، نه کير هوڏي ٽپيو، نه باهه هوڏي آئي، نه کير هيٺ هاريو. پنجن منٽن کان بعد ۾ ان ٿانء پنهنجو ڪمال ڏيکاريو. ڪهڙو؟ جيڪو اثر باهه ۾، ساڳو اثر ان کير ۾. نه ڪونه پهتو. معنيٰ جيئن باهه ساڙي ائين کير به، کير به ائين ٺيڪ آ ساڙيندو. نه باهه هيٺون کان مٿي پهتي. نه کير هيٺ هاريو، پر وچ ۾ ٿانء رهي ڪري جاڳجندو هجو، پنهنجو ڪم ڪيو. هاڻي ڪو صبح اڄ منهنجي آواز پئي ٿي وڃي ٻاهر، ڪو منهنجو دوست ڀاء هتئون ڳالهه ٻڌي صبح ويو ٿانون واري دڪان تي، ابا ٿانء ڏيکار ڪو چانهه لاء، چي هي جست، هي اسٽيل، هي 250، هي 500، ٻي هڪڙي پلاسٽڪ جي بالٽي مون کي ڏي، ڇا ڪندين؟ چي مون کي جو آهي ڪم، 5000 جو وتين پيور پلاسٽڪ جي بالٽي. 500 جي جست کي ڇڏي، 1000 جي اسٽيل کي ڇڏي، وٿين جا 5000 جي پيور پلاسٽڪ جي باتلي. آيو گهر، 5 ڪلو هنئين کير، هنئين کنڊ، اڌ ڪلو پتي، رکين باهه تي، چانهه ڪڙهي وئي. جاڳو چانهه ڪڙهي وئي، ڇو ٿانء ڪونهي ها. جيئن رکين باهه تي، جيئن رکي باهه تي، کير به ويو، کنڊ وئي، جاڳو ٿا پيا دوست، هر شيء وئي. آيو ڪاوڙجي باني کي، يار رات تان وارو عالم پڙهي پيو، مان ٻڌم، مان 500 جي چيڪ ٿانو کي ڇڏيم، ورتم 5000 جو پيور پلاسٽڪ، يار کير به ويو، بالٽي وئي. هن چيو تو ڳالهه سائين جي ٻڌي سهي، هن ڪونه چيو ته مهانگو ڳولجان، ڳولجان اهڙو جنهن ۾ باهه جي سهپ سهڻ هجي. ٻول جا اهڙو جنهن جو تعلق باهه سان به هجي، کير سان به هجي. تو ڳالهه اڌ ٻڌي هئي، تو وتو ته مهانگو، پر وتو ئي اهڙو، کير سان رشتو هيو. باهه جي سهپ ڪونه هئي جاڳ جو، کير سان تعلق هيو، پاڻي سان هيو، باهه سان نه. هاڻي ڪهڙو شينهن جيڪو اڃا چپ آ، مان حيران هان مولوي جي عقل تي، جيڪو چانهه جي لاء ٿانء ڀلو ڳولي ٿو، جهنم کان بچڻ لاء پاڻ جهڙو پير ڳولي رکيو اٿائين. هاڻي اهڙو پير اچي ڪڏهن جيڪو اسان کي جهنم کان بچائي؟ اهڙو ڪڏهن اچي؟ ها. سائل پڇي ته مولا لم سمي فاطمة فاطمة؟ فاطمه جو نالو فاطمه ڇو؟ قال لان الله فطمها وفطم شيعتها ومحبيها ومحب محبيها من النار امام ٿو چئي الله نالو فاطمه رکيس ئي ان لاء پاڻ به جنت ۾ فاطمه جا شيعا به جنت ۾ فاطمه جا محب به جنت ۾ جيڪو اڃا چپ آ امام چيو فاطمه جو نالو فاطمه ان لاء آ اگر ڪوئي فاطمه تائين نه پهچو فاطمه جي محب سان عزت ڪر فاطمه جي مريد جو عاشق به جهنم ڪونه ويندو. اهڙا پير اچن ڪيڏانهن؟ اهي فقط تو ۽ مون ڏي هلن. جيڪي توکي مون کي جهنم کان بچايو ويٺا آهن. بچائيندا نه، بچيل آن. بچو آن تڏهن ته سچو آهين هيڏي آيو آهيان. حيدري! هاڻي هلو هوڏي. الله ٿو چئي يا عبدي، ڳالهه منهنجي ياد آ؟ يا عبدي اطعني، بندا منهنجو چوڻ ڪرڻ، منهنجي اطاعت ڪرڻ. جنهن کي مان چوان ان کي مڃ، پوء ڇا ڪندين يا الله؟ الله ٿو چوي، جملو منهنجو ڪوٽ ڪيو، اعتراض ٿي ڪو ڪري ته اٺ ڏهه حوالا آهن. الله ٿو چئي، فاجعلک مثلي، ڀلي منهنجو آواز ٻاهر ٿو وڃي ڪو منهنجو ڀاء ٻڌي. الله ٿو چئي، بندا منهنجو چوڻ ڪر، جنهن کي مان چوان ان کي مڃ، فاجعلک مثلي، آئون توکي پاڻ جهڙو بنايان. مون توهان جا ڇو ٿا لهن؟ روايت پڙهي آ. هو ٿو چوي، فجعلک مثلي، مون توکي پاڻ جهڙو. الا اسان تو جهڙا؟ چي ها. انا غني ما افتخر ابدا، مان ڪنهن جو محتاج آهيان ئي نه نه. ڪوئي جهڪي ته به الله ها. نه جهڪي ته به الله ها. تون منهنجو چوڻ ڪر نه، پوء تون ڪنهن جو محتاج ڪونه ٿيندين، سڄي دنيا کي تنهنجي در تي جهڪائيندس. تون ڪنهن جو محتاج نه. هڪ شيء ٻي، چئين فاجعلک مثلي، آئون پاڻ جهڙو بنايان. ڪيئن؟ چئين انا اقول لشيء ڪن فيڪون فتقول لشيء ڪن فيڪون. الله ٿو چئي آئون ڪنهن شيء کي ٺاهڻو هجي ته پوء سيمنٽ بجريون گڏ ڪونه ڪرائيندو آهيان. آئون ڪنهن شيء کي ٺاهڻو هجي ته بس آئون چوندو آهيان ڪن. ٿي پئو. ساٿ ڏيندو هڪڙو اتي هڪڙو چوان لفظ آهي ٿوري ڳالهه ٿوري هيوي پر تان جاڳو ته. صادق امام ٿو چئي من زعم ان الله خلق الاشياء من شيء فقد ڪفر. امام ٿو چئي جنهن به اهو گمان ڪيو ته خدا سج کي، چنڊ کي، جنت کي، جهنم کي، آسمان کي، زمين کي، لوح کي، قلم کي، محفوظ کي ڪنهن شيء منجهئون ٺاهيو آهي اهو ڪافر. هاڻ هي ٺهيو آ ڇا مئون؟ ڪپڙي منجهئون. هي ٺهي آ لوهه منجهئون نه. مان هن کان پهريان شيء هئي نه. امام ٿو چئي جنهن گمان ڪيو ته جيئن اسان شيون ڪنهن شيء مئون ٺاهيون ٿا، الله به ائين هنن شين کي ڪنهن شيء مئون ٺاهيو اهو ڪافر. ڏسو واه واه نه ڪجو خالي. سمجهه ڳالهه نه آئي آ ته چو هن کي کوليان. کوليان نه. امام ٿو چئي جنهن به گمان ڪيو ته هي شيء شيء منجهئون گم آ اهو ڪافر. ڇو؟ ان تي اشڪال ٿيندا ٻه. ٻه ماڻهو به جيڪڏهن منهنجي هن ڳالهه تي پڄي ويا ته منهنجو پنڌ ڏيڻ ٿي ويو قبول. ٻه اشڪال ڪهڙي؟ هاڻي هي ٺهيو سهي ڇا مئون؟ ڌاڳي مئون. ڌاڳو ڇا مئون ٺهيو؟ ڪپهه مئون. ڪپهه ڇا مئون ٺهي؟ ووڻ مئون. ووڻ ٻج مئون. ٻج زمين ۾ هيو ته هيو نه. ۽ هي تڏهن ٺهيو جڏهن هن کان پهريان ڌاڳي جو وجود هيو، ڪپڙو هيو نه. امام چيو اگر خدا جنت کي، سج کي، ڪنهن شيء مان ٺاهيو، معنيٰ اها شيء خدا کان پهريان هئي ڇا؟ تان نه پهتو. صفت آ خدا جي قديم، هن کان پهريان ڪجهه هيو ئي ڪونه. ڪجهه هيو ئي ڪونه هڪ شيء. اڇا هڪ اشڪال اهو ته معنيٰ هن کان پهريان ڪجهه ڪونه. ٻي شيء جي خدا سج کي ڪنهن ٺاهيو شيء مان، اها شيء ڇا مان؟ وري اها شيء ڇا مان؟ وري اها شيء ڇا مان؟ مثال ڏيانء ڪڙهائي عباسي نه ڪڙڪو. مثال ڏيانء مثال ڏيانء اڄ تائين دنيا سائين اڄ تائين دنيا جاڳجو پيا دوست اڄ تائين دنيا ان نتيجي تي نه پهتي ته پهريان ڪڪڙ هئي يا بيدو هو. بحث ڪري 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 علماء جون زندگيون ڳري ويون. ڪڪڙ هئي ته ڇا مون ٿي، وري بيدو هو ته اهو ڇا مون ٿيو. هي ان کي چئبو آهي دور. معنيٰ سوال مٿان سوال، سوال مان هي ڳالهه علمي آهن، منطقي آهن، فلسفي تان ٿيندو پريشان. پوء چيم الا ڀلا جڏهن خدا هنن شين کي شين مان ڪونه ٺاهيو ڪيئن جاڳجو؟ امام ٿو چئي خدا شين جو محتاج ٿوري آ، ارادو ڪيائين ڪا اهڙي وادي هجي جتي بتول جا عاشق ٺٺ ڪن، چئين جنت ٺهي پئو. بس ٺهي پئي. ارادو ڪيائين ڪا اهڙي وادي هجي جتي رڳو عذاب هجي، باهه هجي، چئين جهنم ٺهي پئو. ڪائي اهڙي شيء هجي جيڪا طلوع ٿئي ته ڪائنات ۾ نور هجي، چئين سج ٺهي پئو، چنڊ ٺهي پئو، عرش ٺهي پئو، قلم ٺهي پئو، محفوظ ٺهي پئو. پر سائل هو ڪوئي ٻروچ، ٻيو ڪوئي نه چڙي مان پاڻ هان. چي مولا، چي ها، مان پاڻ به آهيان چاچا. سائل پڇيو مولا، نموني عمل ڪوئي خارج ۾ وجود ته هجي نه؟ مثال ڏيان. اگر ڪنهن کي پي ايس سي جو آرڊر ملي ۽ ان جي علائقي ۾ ڪو ماستر هجي ئي نه، ڪهڙي خبر ڪيئن پڙهائبو آ. پر هن جي علائقي ۾ ماستر هجن ۽ اسڪول کڻي ڪوئي نه وڃي. خبر هوندس ته معنيٰ هن هي شيء پڙهائبي ائين ئي نه. ائين ئي نه. مولائي الله سائين شين کي چوندو اٺئي پوء اسان جي دماغ ڪم ڪونه ٿو ڪري ڪيئن؟ چي مولا مثلاً هن چيو نماز پڙهو اسان کي خبر نه هي ڪيئن پڙهون اوهان جي ناني محمد پڙهي چيو ته هيئن پڙهو. جاڳجو. هن چيو ته زڪوات ڏيو خبر نه هي ڪيئن ڏيون. اوهان جي ڏاڏي علي زڪوات ڏئي ڪري چيو ته هيئن زڪوات ڏيو. هن چيو ته جهاد ڪيو اسان کي نه هيو ته علم جهاد ڪيئن ڪيون. اوهان جي ڏاڏي علي جنگيون ڪري چيو جهاد هيئن ڪيون. معنيٰ اسان جي لاء ڪو نه ڪوئي مثال هو نماز هيئن پڙهو، زڪوات هيئن ڏيو. جاڳو ته پيا دوست. جهاد هيئن ڪيو. هو محتاج ڪونهي چيائين جنت سهي پئو، سج ٺهي پئو، عرش ٺهي پئو، قلم ٺهي پئو. ڪو مثال آهي مثال تاڪه اسان ٿيون مطمئن. امام چيو، ڏس منهنجي ڏاڏي عليء ڏي، ڏس منهنجي ڏاڏي علي ڏي، ڪيئن جي نقلي مردو آڻيندا ها. علي چوندو هو، مت، مري پئو. اصلي کي علي ٺوڪر هڻي چوندو هو، قم، اٿي پئو. دير ڪونه ٿيندي هئي، پوء جنهن جي بندي جي جملي ۾ مردا اٿي پون ته علي جو خدا محتاج ڪيئن ٿيندو؟ سمجهي ويو قصي کي نه سمجهي ويو نه. هاڻي الله ٿو چئي بندا منهنجي اطاعت ڪر. ڳالهه ياد آ؟ فاجعل ڪمثلي انا اقول للشيء ڪن فيڪون آئون توکي پاڻ جهڙو آئون چوندم شين کي ٿي پئو ٿي پونديون فتقول للشيء ڪن فيڪون جڏهن تنهنجو پير هجي سچو تون به شين کي چوندين ٿي پئو ٿي پونديون. هاڻي مون وٽ مثال نو. نوئي ٽائيٽ آهن پر ته ويٺا آهيون هڪڙو به توهان ڪونه ٻڌندؤ. هڪڙو ٻڌو ته پوء اڳتي هلون. تاريخ لکيو ذهن ۾ اهو هجيو الله ٿو چئي منهنجي پير کي جيڪو مان توکي چوان ان کي مڃ پوء توکي آئون پاڻ جهڙو معنيٰ جي آئون چوان شين کي ٿي پئو چاچا جاڳي پيو نه پر رياض حسين ڄاڻ لهسي مٿو هلسي نياز حسين. تون منهنجو چوڻ ڪر، آئون توکي پاڻ جهڙو بنايان. تون شين کي چوندين، ٿي پئو، ٿي پونديون. نئون مثال ۾ هڪڙو ٻڌو. بغداد جو شهر، 30 تبليغي جماعتي، اڄ به ائين بستر کولندي چوندي آپ اراده ڪر لو، 30 نيڪيان هم سي لي لو، جهڙو فيڪٽري نيڪين جي هجي. نبي ٿو چوي ته حب علي بن ابي طالب حسنه، عشق علي کان وڌيڪ ٻي ڪا نيڪي دنيا ۾ آهي ئي ڪونه. جي بغض علي آ ته پوء 25 نيڪيون ڪونه ملن. ها ته بلند ڀئي جاڳجو، ٿڪجو نه. تن ۾ 29 هو هڪ علي وارو. اي ڪو مڙ آڻ ني گڏ چاتا تين ڪو ڀلا چاتي وڌي هون متان آکن تي آپت جي نينهن ٺهندي. اتحاد جي جيئن مطلب هڪڙي فضا قائم ٿي وئي. پر جٿي به وڃن گڏي آپ پڙ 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 سج لاهه ڇوڙڻ ڪو پڙهڻ دا موقعا ئي نه. آگا ڀائي يا مين ڪو پڙهائو يا مين جو ڀلا هٿ ڪڍو وڃان مين ٻيا وڃ ڪو ڀلا ڪم ڪار ڪران نه يا ڏيو مصلي جا محراب يا ڀلا ڇڏيو نه اڄ توکي پڙهڻ ڏيون نه. چي تون رڳو پڙهيندو علي کي اهو اسان کان هضم ٿئي ڪونه ٿو ان ڪري چيائين يا مين ڪو پڙهائو يا هٿ ڪڍو اڄ توکي موقعو اسان ڏيون ٿا. بغداد جي مين چوڪ تي جنهن مهل ائين قالينون وڇائجي هيون هيڏو چوڪ تي جي ماڻهو ٿيندا گڏ هي اٿي بيهي رهيا 29 ڄڻا پڙهو نيڪي ڪيو فلاڻ ڪيو هيئن ڪيو فلاڻ ڪيو هي ڪيو عمل ڪيو فلاڻ ڪري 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 او بابا منهنجو وارو اڄ توکي ڏيون ٿا موقعو ڏٺئون ڳاڙهاڻ مٿي چڙهي آئي آگي اٿي هڻي پڙهه. هي اٿيو هي کليا. هاڻي ڇا پڙهندو؟ موقعو به ڏيونس ٿا. ڳالهه به پوري ٿي وري مهينو هن کي موقعو ڪونه ڏينداسين. پر عاشق علي جو هو نه. هتي جو جيڪڏهن ڪو اٿي ته پڙهڻ لاء منهن تاني ڪندو يا هيڏي ڪندو مون ڏي؟ هتي ڪو اٿي ته اٿي منهن سائين تاني ڪندو نه؟ تاني منهن هوندس يا هيڏي ڏي منهن هوندس؟ هي اٿيو ماڻهن ڏي نه جاڳجو الله ٿو چئي بندا منهنجو ڪر چوڻ پوء جيئن چوندي تيئن ٿيندو. هي اٿيو هي 400 500 ويٺا ماڻهن ڏي ڪونه پيو ڏسي جيڪو سج لهي پيو نه ان کي چئي يا شمس لا تغرب حتي ينتهي مدحي مولاي علي چي سج تون به علي جو عاشق هئين. مان به علي جو عاشق آ، اڄ امتحان تنهنجو به آ، منهنجو به آ، چئين جي علي جو عاشق آ نه، پوء قسم ٿي علي جو، ايسين تائين نه لهجان جيستائين علي جو قصيدو پورو پڙهي نه وٺان. هنن جو مڙئي هڻ ڇوڙي هن ول سج رخ ٿي. هي پڙهندو رهيو، هي ڪنهن مهل ايڏي پاسي ورائي، ڪنهن مهل هيڏي پاسي ورائي، لوهه ٿي ويو سي. قصيدو پورو پڙهي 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 سڪون ڪئين سڪون. پوء ٿي مگر چي هاڻي لهي پئو. سج جو لٿو انهن جا تيور چينج ٿي ويا چي مون کي خبر هئي توهان چوندا هو ته علي جا شيعا ذاڪر مولوي پيا ٿا هٿ جون هڻن ته سج تي فقط پهچ الله جي آ وري علي الله جو ٿي ڪري ٻانهو بندو ٿي ڪري وري ڪيئن سج پلٽايو هوندائين وري علي نماز عصر ڪيئن پڙهي هوندي جنهن جو علي جي هن نوڪر هن علي جي عاشق آ ڇا نه مولا علي جو ساٿي نه ڪو صحابي آهي به نوڪر آهي به عاشق علي جو شيعو آ آهي علي جو عاشق جنهن جو علي جي هن عاشق بغداد جي هن چوڪ تي سج کي لهڻ کان روڪي اوهان جي منهن تي دانگي ملي ڇڏي اوهان کي هنئين چماٽ ڪهڙي ته جڏهن علي جو هي نوڪر جاڳجو ته جڏهن علي جي هن نوڪر جي چوڻ تي سج لٿو ڪونهي ته منهنجي پير کي موٽائڻ ۾ دير ڪهڙي لڳي هوندي. هاڻ هو به علي جو عاشق علي جو شيعو، ستن کي اوٻاسي آئي آ. هو به علي جو عاشق علي جو شيعو، اسان به اسان به چئو ته سهي اسان به علي جا شيعا، اسان به علي جا عاشق. ٻيلي پنهنجي چوڻ تي سج ڪونه رڪندا. ڳالهه ڪبي سڌي. مجلسون پڙهندي مون کي سال، توهان کي ٻڌندي سال، بانين کي پڙهندي سال، او بانيان کي پڙهائيندي سال، پنهنجي چوڻ تي سج ڪونه روڪبا، پنهنجي چوڻ تي ڇا چئو چوندو حالت تنهنجي تي به چنڊ ڪونه لهندا، سج ڪونه روڪبا، رڳو تون علي جو عاشق آن ته تنهنجي چوڻ تي گهر ۾ راڳ بند ٿي وڃي. تنهنجي چوڻ تي گهر مان ممتاز مولائي جي بڪ بڪ واريون ٽڪ ٽوڪ جون ڪلپون بند ٿي وڃن. تنهنجي چوڻ تي گهر ۾ ڪنهن ڌيء جي مٿي تان پوتي لٿل نه هجي. تنهنجي چوڻ تي تنهنجي نونهن جا وار کليل نه هجن. تنهنجي چوڻ تي تنهنجون ڌيئون بازار ۾ سامان وٺڻ اڪيليون نه اچن. اگر اهو تنهنجي گهر هلي ٿي يقينن تون به علي جو شيعو شمار ٿيندين. صلوات پڙهو هڪڙي بلند آواز. ڪرم ڪئين پنهنجو جو توکي مونکي جوڙين هنن جي ذڪر سان. گفتگو هتي ٿا ڇڏيون، هتان کان اڳتي اسٽارٽ ٿيندي جيڪڏهن موقعو مليو ته. ڪلهه جنهن جڳهه تي مون مصائب ڇڏيو هو، خدا توکي اربعين تي گهرائي ڪربلا. ايتري ڪوشش ڪندو ڪر دعا ڪندو ڪر وڃي ته اڪيلو نه ايترو پنندو ڪر شبير جو واسطو ڏي جو الله ڏئي ته ڌيئر ڀينر گڏ وٺي وڃ. سائين هڪ زوار ذريعي حسين تي هٿ رکي چيو مولا توڙي غريب آن قرض وٺي ڌيئر وٺي آيو آهيان. ڇو جو واعدو آ ته اگر ڪوئي ڪربلا قرض کڻي اچي ته به قرض جو ضامن جعفر صادق ۽ جناب زهرا آهي. 12 پيا ٿا ٿين تون روئين پيو ٿو نه ٻڌ جا لفظ. چيائين مولا مان قرض کڻي آيو آهيان ڌيء وٺي تنهنجي ڌيء آئي آ. مجلس ٿي وئي پرسو ڏنئي خدا توکي پنهنجي ٻچن سان آباد رکي خدا توهان اسان جو سفر آسان فرمائي سفر بخير ڪري. چي مولا تنهنجي ڌيء نه آئي. شبير مولا مون ڪلهه پڙهيو مولا علي ٿو چوي ته يتيم آ اهو جنهن جو مخلص دوست ڪونهي. دوست هيرو اٿئي ڀاء سون آ دوست. پر دوست جون علامتون آهن، امام جي ٽي علامتون آهن، دوست جي ديد تنهنجي ٻچن ۾ نه هجي، اهو دوست نه آهي. توکي ڏک ۾ ڏسي توکان وڌيڪ هو روئي، اهو دوست آهي. توکي خوش ڏسي اندر ۾ هو به خوش ٿئي، اهو دوست آهي. ورنه ٻيا سڀ ائين مال کائڻ وارا کوڙ ملندؤ. هن دور ۾ مخلص دوست جنهن نه وڃايو، امام ٿو چئي ان ڏينهن ان جو اچي ويو زوال. پاڻ کي تڪليف ڏجان پر دوست سان تعلق ڪڏهن نه ٽوڙجان. شبير جا دوست ڪيئي. هڪ دوست هئس جناب جابر بن عبدالله انصاري. جڏهن هن 24 ڏينهن کان بعد ۾ خبر پيس ته منهنجو دوست ماريو ويو ڪربلا. غلام کي چي هل هلون ڇا جي ڪيون اسان جيئڻ جي لائق آهيون. ضعيفي جو عالم ٿس، ڪربلا پهتو، غلام چيس ته خبر ڪيئن پئي ته هتي تنهنجي مرشد جي قبر ڪهڙي آ؟ ٻڌجان لفظ، چي مون کي شبير جي دوستي تي ناز آ. چي وٺي ته هل نه مون کي تون ڇا ڪندين؟ چي سڏڻ ڪم منهنجو آ. سائين هيئن ڪربو، بلا جي مٽي تي منهن رخ ڪرين جتي قبرون چار هون. چي ايها الحبيب ناداک الحبيب والحبيب ڪيف لا. چي او دوست سڏي او دوست جواب نه ڏي. ممڪن ئي ڪونهي شبير بچپني جو دوست جو سڏ ٿي موٽائجانء. هيئن جيء جهوري سڏ ڪيائين، سائين قبر شبير هلي وئي، ها هنا يا جابر، ها هنا يا جابر، هيڏي اڳتي وڌي آ، اڳتي وڌي آ، ها هنا ذبح اطفالنا واحرقت خيامنا، دير ڪيائين نه، هن جڳهه تي منهنجا کير پيئندڙ ذبح ٿي ويا. هن جڳهه تي، هن هن او هن جڳهه تي، هن جڳهه تي خيما ساڙيا. پڙهڻ لفظ معاف ڪندو جيڪڏهن غلط علي ويٺو آهي ته معاف ڪندو. ها هنا صلب نساءنا. هن جڳهه تي علي جي ڌيئن کي لٽيو ويو. مولا قبول ڪري رات ۾ خدا تنهنجو پرسو قبول ڪري خدا تنهنجو آوازو قبر شبير تي پڄائي خدا بانيان کي جن دوستن گڏجي اهتمام ڪيو خدا انهن جو تڏو هميشه قائم دائم جيئن نه ٻڌئي نه سهي هيئن جگر ٽٽي پئي. مثال ٿا ڏيون هي جيئن ٽيبل ۽ قبر شبير کي چنبڙي چي مولا مان پڇڻ اهو آيو آهيان حبيب کي خط لکيئي سعيد کي لکيئي مون کي ياد نه ڪيئي. ته ان دردن ٻڌڻ کان پهريان مان به تنهنجي مٿان پنهنجي جان ڏيان ها. شبير جو آواز آيو لسٽ ۾ نالو نه هيو. هي تون خوش قسمت آن جو توکي اڄ ڪلهه زواري ڏيڍ لک 2 لک اڍائي لک ۾ ملي ٿي. پڙ تو دور ڪهڙو هو، ٻانهون ڪٽرايو ڪربلا اچو، پٽ ڪوهرايو ڪربلا اچو. چي مولا جي ڀلا تو خط ڪونه لکيو نه هاڻي آيو آهان نه، هونئن دشمن تنهنجا کوڙ آهن نه، هاڻي ايسيتائين آئون تنهنجي قبر کي نه ڇڏيندم. زندگي بقايا تنهنجي قبر حسين تنهنجي مٿان ڀلي مان ماريو وڃان. غلام کي چيائين هاڻي تون آزاد آن، منهنجو تعلق حسين سان. پر ڇا آهي نه وفادار غلام آ. چيائين جابر توکي ڇڏي آئون ڪاڏي ويندس؟ چيائين آزاد، چيائين آزادي مونکي نه کپي، جٿي مالڪ اتي غلام. جٿي مولا اتي مان تنهنجو غلام. چي پوء ڀلا ڊيوٽي ڪر، ڪهڙي وڃي ٻاهر بيهه، اگر ڪو قافلو هتان کان گذري ان کي چئو هي هاڻي مقتل گاهه بنجي ويو آ، هتان جتيون پائي نه اچو. التماس ٿو ڪيان توکي ٽي جي تو انهن تي به عمل ڪيو. يقيناً تڏو يقيناً قبول آ. خدا توکي وٺي وڃي. ڪربلا وڃي چئن شين جو منهنجي هن التماس تي چئن شين جو ڪجان خيال. ڪربلا ۾ جيڪي ڏينهن رهين ٽهڪ ڏئي نه کلجان. تاڙيون وڄائي نه کلجان ڪڏهن. ۽ واحد حرم امام حسين آسين جنهن لاء حڪم آ زوروهن زيارت ڪيو ۽ هليا وڃو. گهڻو رهو نه اتي. زيارت ڪيو ٻه ٽي ڏينهن هليا وڃو. جيترو گهڻو رهندين. ايترو تنهنجي دل مان غم حسين گهٽبو ويندو. توهان جيڪي جيڪي ويا هو پهرين دفعي حرم ۾ داخل ٿيندين اها ڪيفيت ٻي هوندي. ٻئي دفعي ويندين اڃا ٻي هوندي. ٽئين دفعي ويندين اڃا ٽين هوندي. حڪم آ ته ٽن چئن ڏينهن کان وڌيڪ گهڻو ڪربلا ۾ نه وڃ. تاڪه تنهنجي اندر ۾ جيئرا هجون غم حسين نه هجي ڪهڙو فائدو. ٻي لت ڪربلا وڃي گهڻا گوشت نه کائيندو ڪر. سخت ٿيندي اکين ۾ ڳوڙهو نه ايندي. ٽين ڪربلا ۾ ڪپڙا اهي نه پائجان جنهن ۾ غرور، تڪبر، آڪڙ اچي ماڻهو بچائيندو وتي پنهنجي پاڻ کي. اهڙا ڪپڙا پائي جو جيئن ڪنهن ٻڍڙي ماء جو جوان پٽ ٽڪر ٽڪر ٿيو پيو هجي. ان جا حال ڪهڙا هوندا؟ چوٿين شيء آهي ڪوشش ڪندو ڪر ڪرب بلا ۾ بين الحرمين ۾ جتي نه پاء. ممڪن هجي ته هي جابر ٿو چئي غلام کي هتي جتيون ڪوئي به نه پائين. ڇو؟ جيڪڏهن اڃا اکين ۾ تنهنجي ۾ نه آيو آ ڳوڙهو. چئين مان ٻڌو. شبير جي ٻچن کي هڪ جڳهه تي ڪونه ماريو اٿن. جا عطيه جتيون چئجان لاهي اچن، متان ڪنهن جي جتي اتي اچي جتي اڪبر جي جگر جو ٽڪڙو ڪريو هجي. مولا قبول ڪري. خدا اوهان جو آهون قبر حسين ڏي پڄائي. هي پري کان جيئن نه مهمل ڏٺين ٽري روڪين سوار لهو هيٺ. ڪير آن؟ چي آئون عطيه. اسان تي حڪم ٿو هلائين؟ مصائب جا جيڪي پيور عاشق ويٺا هئا چي اسان جو حڪم ٿوري آ. هن جاگير جو مالڪ آهي غازي عباس. علي جو عباس جو جڏهن ٻڌو نالو عاليه يا هٿ مٿي ڪري چيائين، يا الله لک شڪر تنهنجا. جٿي ڪٿي هنن جا حڪم پيا اچن ته لهو هيٺ، لهو هيٺ، لهو هيٺ. اڄ ڪائي اهڙي جڳهه ته آئي آ جٿي منهنجي غازي جو حڪم به هلي ٿو. مولا قبول ڪري. سهڻو پرسو ڏي خدا تنهنجو پرسو قبول ڪري. خدا تنهنجي عزت آبرو جي حفاظت ڪري. خدا تنهنجو منهنجو. سفر آسان ڪري. سائين هي جابر جي حالت ڪهڙي آ؟ هنن جي حاجب علي العين ڀرون هي اکين تي هيٺ وظهره مجذوب بلڪل ڪمر جهڪيل. جيتري قوت هيس شبير جي قبر ڇڏي ڊوڙيو جيترو ڀڄي سگهي پيو. تڪڙو تڪڙو آيو عطيه عطيه هليا هلون هليا هلون. چي تو جو چئو ته تنهنجي بقايا حياتي حسين وٽ ڪاڏي هلون؟ چيائين ڪنهن کي تو هيڏانهن بيهاريو آ؟ مون کي ته ناهي خبر ڪير آهن اجڙيل. جڏهن ڪونه محمل هيڏانهن بيهاريا ٿي غازي جي قبر هلي ٿي. آواز ٿو اچي جابر پنهنجي غلام کي وٺ ايڏو پري هليو وڃ جو زينب جي روئڻ جو آواز ٿو ٿئي. مولا قبول ڪري. مولا تنهنجو پرسو قبول ڪري. خدا منهنجو آواز قبر حسين ڏي پڄائي. نٿو پڙهان امام سان ڪلام جابر جو ته مولا ٻڌايو ته مان ڇا ڇا ڏسي آيو آهيان. جابر ٻاهر هليو ويو. امام ٿو چئي توهان ٽي ڏينهن اما منهنجو ٽي ڏينهن هتي رهو. خدا جو قسم آ 12 پيا ٿا ٿين البته اڃا مٿي ٽائيم ٿي ويو آ. توهان کي ڪوئي نه ماري ٿو نه ڪو روڪي ٿو. سجاد امام ٿو چئي حولنا الرماح ان دمعت فينا احد فقرع راسه برماح امام ٿو چئي جڏهن اسان کي نه شام ۾ وٺي ويندا هر ٻچي جي ٻاهريون 20 ڄڻا بيٺا هوندا ها جن جي هٿن ۾ چنبن وارا هوندا ها نيزا اگر ڪو ٻچو نه يا حسين ڪري روئيندو هو نيزن جون چونبون هڻندا ها ته رو ڪوئي به نه. نه ته مان توکان پڇان ڪائي ماء پٽ جي قاتل سان سفر گڏ ڪري سگهندي؟ امام چيو ٽي ڏينهن رهو، ٽن ڏينهن کان بعد ۾ هلنداسين. خدا جو قسم رباب سائڻ ٿي چئي پٽ ڪاڏي هلنداسين؟ ڪجهه خيال ڪيو ڪجهه نه ڪيو. اما وطن چئي ٿي وطن اهي هلني جن جو ڪجهه بچو هجي. مون کي ڪربلا ٽڪايو وڃ، مان هتي قبر حسين تي رهي پوندس. وطن اها هلئي جنهن جو ڪجهه رشتو بچو هجي. منهنجو اصغر ڪربلا، منهنجو حسين هتي، منهنجي سڪينه شام. مولا قبول ڪري پرسو، مولا قبول ڪري. اڄ به سائين، اڄ به تان وڃو نه ڪربلا، ايسي تائين تان منهنجي ڳالهه جي تائيد ڪندو. سامان بسن تي لوڊ ٿيندو. سائين بيهه مان هڪ دفعو وري شبير کان موڪلائي اچان. هوندو آ نه سائين سامان پيو آ سيٽ پئي آ گاڏيون هلن ٿيون اڃا بيهه اڃا اڃا آخري دفعو ڏسان مولا حسين کي. تو ۾ ايڏو عشق آ زينب ڪبريٰ حسين ڪيئن ڇڏيو هوندو. خدا جو قسم مولا اٿاريس ٿو وري ڪري ٿي پوي حسين جي قبر تي اٿاريس ٿو وري جي ڪري پوي چوي ٿي ڇا هلي ڪيان مديني وارا ڪونه پڇندا مديني جون عورتون ڪونه پڇنديون تون ته موٽي آئين آهين حسين ڪاڏي ويو عباس ڪاڏي ويو اڪبر ڪاڏي ويو. سجاد امام ٿو چئي مون کي خوف ٿيو متان منهنجي اما زينب جو روح نڪري نه وڃي. مقتل لکي ٿو، سجاد مولا ٿو چئي، اما! بيبين کي پري وٺي وڃ، مان بابي جو سر بابي جي بدن سان دفن گڏ ڪندس. گهڻي دير ٿي جو مولا ٻاهر نه آيو نه. زينب عليه چي، بيبي بيهو ته سهي ڏسان ڇا ٿيو آ سجاد کي. آئي ڇا ٿي ڏسي، بابي جون ڪٽيل رڳون پيو ٿو چمي، رڙيون ڪري ٿو چئي، بابا ڪربلا ۾ اڪبر وانگر ڪسي وڃان ها، زينب جهڙي ماء کي بازارن ۾ وٺي نه وڃان. سجاد کي بازو کان وٺي قبر شبير تي ڪري پئي. رات ۾ پرس تنهنجو خدا قبول ڪري فقط روايتون ٻه پڙهندس. قبر شبير تي ڪري پهريون جملو ٿي چوي شبير ڏهين جي رات ٻه امانتون ڏنيون هيئي. اڄ جان اوکي سوکي هڪ بچائي آهيان سڪينه شام ۾ رهائي. مولا قبول ڪري مولا قبول ڪري لک دفعا مولا پرس قبول فرمائي. سائڻ فرمائي ٿي شبير جڏهن سجاد کي مارڻ جي ڪوشش ڪندا پنهنجو پاڻ کي هن جي مٿان اسان ڪيرائي چونديون هيونسين پهريون اسان کي ماريو پوء سجاد کي ليڪن شبير ٻڌائڻ اهو آهيان تنهنجي هڪ امانت کي ايڏا ڌڪ هنيو زنده ان ۾ ساهه رڪجي. مولا قبول ڪري مولا تنهنجي ماتم جو پرس قبول ڪري خدا بارگاهه کي آباد رکي هر بي بي ٽي ڏينهن رني. هر بي بي رني کائي پٽ تي ٿي روئي کائي ٿي چوي واه اڪبر آء او منهنجا ڏاڙهي لهندا اڪبر. ناراض ڪو نه ٿي شبير جي سهڻي پٽ جو قسم ٿو ڏيان ڏاڙهي نه ڪوڙائيندو ڪر. کائي بي بي ٿي چوي واه قاسم آء او منهنجا بنرا قاسم تنهنجا ارمان. سمجهي ويو نه ته بستر تي به ياد ڪري روئيندو. سائين هر بي بي پئي ٿي روئي. لبابه سائڻ مولا عباس جي زوجه زمين تي خاموش ويٺي آ. مولا روئي ٿو چوي اما هر بي بي رني آ تون چپ ڇو آ. سائڻ ٿي چوي سجاد هر بي بي ٿي روئي هر بي بي کي پنهنجي ڀاء جا پٽ جي قبر ملي آ مان ڪاٿي روئان عين قبر به علي مون کي غازي جي قبر نٿي ملي هاڻي جيترا عباس مولا جا عاشق ويٺا هو قبر عباس جو نالو ٻڌي مولا اشارو ڪيو امان ڇو ٿي روئارين اها سامهون قبر چاچي غازي جي. جيئن ڏٺي زمين تي ويهي ٿي چوي ان بعلي خان طويلا هو مولا زماني جو امام آ سچ ٿو چوين پر پڇڻ اهو ٿي چاهيان منهنجو غازي ته ٻٽيهن سالن جو جوان هو هي جيڪا قبر ڏيکاري اٿئي اها ته هڪ سال جي ٻار جي مولا تڙپيندو چوي، امان ڇو ٿي روئارين؟ جيڪي ٽڪڙا هنن ڇڏيا، مان اهي تڏيء ۾ ويڙهي دفنايا. سجاد ٻيو غازي ڪاڏي ويو؟ سينو پيارو نه ڪجان. مولا ٿو چوي، امان ڪنهن چاچي جا هٿ الڳ ڪيا، ڪنهن چاچي جا پير الڳ ڪيا. ڪوئي گهوڙا ڀڄائي پيو چوي، ماريو هي زينب جو مان. الا لعنت الله علي القوم الظالمين سيعلم الذين ظلموا اي منقلب ينقلبون. وڌ سينو پيارو نه ڪجو هڪ التماس ٿو ڪيان ڪربلا خدا گهراوئي خالي هٿ نه اچجان ڪفن جو تحفو ضرور آڻجان. خدا توکي گهرائي شام موٽي اڪيلو نه اچجان، اچين ته ڌيء جا ڀيڻ لاء چادر جو تحفو آڻجان. جوانو موٽايو اٿو ته التماس ٿو ڪيان. ٿي ٿو سگهي ڪنهن جي مجلس آخري هجي وري نصيب تي الائي نه. جيئن سيده کي خبر پئي اهائي قبر غازي جي. مقتل ٿو لکي قبر هو ڪل ڪتاب قد ڪيڏو هوس قبر عباس جي ڪتاب جيتري. پڙهايو اٿو نه لفظ اوکو آ. قبر عباس تي سيده لبابه ڪري ٿي چوي غازي جان شام مان تحفو کڻي آئي آ. جيئن تحفي جو نالو آيو، قبر غازي هلي وئي آ، ڪهڙو تحفو آندو اٿئي، ڏس جو مون ڏي سائڻ ڇا ڪيو، اندرون.